قياشيت لبي تخاتتاليت لبو للزانتا دراسي بنيام في الساعتيون تراغي تسفيت قبر ميكائيل مبل 51 كفال سلامنتاي كالي نعلل حفتو صنيعة حزتا سلامنتاي دس كاب زي بولو خار استوى تروغ تهدم تدلي كم هدام كتأمننو وي كتأمن زي تقدم زجمركو قطم بعود زي زازم كوس كالي قطم قاتهم تسألي توازي سحقة زي تملك يا أخي كم تزول كن قدان إسرائيل كرخ وحدة قني أنا زي رخوانا كوم زحيش مسلني إذا دبداب بقنا بمن قرأ يا سيدات لك داي على حالة دكان دبداب خمزلن سبات يوم دويلهم حبيرمني مصراي كدليك كايو ما نفلت سمعت كاز فولتو سبات كتصلوا له خايلهم باسم كارمل دبداب بصحيفهم الكا خيكونوا أبقى أمرونه زي نبر حسابات أمتأت نسقو كارسي يبلكن كابت صحفنا لا دبداب توكيسا خم صحفتو دبداب أنا مسكرة كالسب صحيف الله تبلي أنا أيسوت أمتا أما أنا ترى اللوخو كابل بيزب لك كاز اللوخو كارمل كمز زنببنا دبداب أي تصحفني أبتن زرخب واحدة معلتات مغللتن نايك أبهر سب مخانة الرقاقيتة إزي دم مازا ترى نزالله زخوانا خوينو نإسرائيل بعليك رخب واحدة قني أنتاي كوين إنه زي ما تسألن أنت بلكها أي بلننيو وي بحبار زين خدو حجز ربع متيك تسمع معاه يغني ليكا تعدب داب بيدو 5 بصحة الرقاقيتة دحر سلامتا كارمل نتبقى ترازر خبطو هايلة أمسكنتو كم تزبالك خاز كالك تنكا غير كادو مستيرك تحلي اللورو أي تتارات على كارمل الرقاقة تسلا كل تسع زقاق عبود راي أنا خاخو مو خون أيكلني إذا أنت ترى دادينا كمي جرى 5 قدف كله خبركي فلما بقول عاجري دوي للو تقول عاز تصحف كله ملأخت بيبو تليفون كم زعت صغيريو ناي قدنا تليفوني تتغيمه كابي كم زتدول خفل زخل أيكونن تقول عاب حدا دكان دبداب تجري فلو 5 الله حبيرو أنا دما زاد دبداب إنه زبال منسين تمسكم هابو ليلة أقدي ما قدي فلو نيره صبا إذن تودينا ناب قداي كانتو سلام انت يا خيوديتنا بصراحنا كتملس تدل زلخا هايلة كرمن كارمل مملاسو نتيز قربلو حتو كالسلاسل جمرة أفكاري تي سلازغونتن سلازي أمنان بقرباق كتاتلاب زخللو كباب اختخون اللي دلي إلو دحر معساب نكارمل النات أمتا أنا دا مساغت سرح سلاز نبرت مساغت تغطلي حيشي ليه أبكال إسرح انت اتغواخي انتي مسلكا هايلة نزقربلو حتو بقوتا كملسو تبعتا يرخبن زبلو سلاز تقفقو أبتزنبرو كافل على العلى ختم الجمرة مساغي حيشان كارمل أنا بنفسي الزارب زلخو نسخة دما أنا أخذ حشكا خزارب عليك سلام انتي مسايك تسرح خمس دلخيا قمتها لني قويلات أمتتا أي تأمنان سلازغون كادي خايلة حفتغي قال عالم كي قبرك حبرني تسكي فنبر كوميو دحر معطيت أي حبي وزن برا حكي أنتو قلا حجو انت وساق حتوتات كلونيم كرز بلاك انتو غين قناك قرفهم كرم حتو مقربا فقاد حتتت نو حتتني كاب سكفتا خيوات أفكدا كارمل كم التحسب نقل كالليتات أبز أززتو ماكياتو ديبا تنبلت هايله بوغنو عبكر ممرماري بوليس كم زغربه كارمل نتقربلو حتو خقمتنا فتنا تتصبي بزح وانا بصراحة يريك كان اللخو انت يا هونكا حتو خصبه زصنح هايله زتدناغره مساله يوديت كاب سراح بمبراران زمدنኦም ናብቲ ዝነበሮ ክምለስ ኣብ ጻዕሪ ይርከብ ስለ ዝነበረን ናይ ስራሕ ስምዒቱ ደኺሙ ምንባሩ ይፈልጥ እዩ እንተኾነ ከኣምን ኣይደለየን ولا حنتي كونكون انتوغن نيوديت سراح دليلا كل لبل سلا زلخو اب غلا وان سراح اتير لخون وا زربو اقرما نيوديت سراح دلخ تبل سراح كاخد قدف لك قال زل اخذ تخون كمالت كوي زخونه خوينو ناب علالنا خنملس
ዘረባኣ ክትጥርንፍ ካልኢታት ግዜ ድሕር ምውሳድ ከም ዝርአካ ዘለኹ ንዮዲት ኣዚኻ ኢኻ ኣፍቂርካያ ዘለኻ ከም ባህር ድማ ሰባት ንዘፍቅርዎ ሰብ ምንም ኣይሓብኡሉን እዮም ከም እትፈልጥ ኣነ ንስኻን ምስጢር ኣለና ካብ ክልቴና ወፃኢ ዋላ ዮዲት ክትፈልጦ ዘይብላ ምስጢር ብሰንኪ ዮዲትን ሰናይትን እንታይ ከም ዝመፀኒ ፈልጦ እየ በዚ እመነኒ ሕጂ ዳግማይ ጌጋይ ክፍፅምኒ ኣነ እውን ድኻመይ ተረዲእኒ እዩ ንዮዲት ዋላ ኣዝየ የፍቅራ ፍጹም ምስጢር ከምሉቕ ኣይኮንኩን ቃል ኣተወ ፍቕርኻ ድማ ልቦና ሓውሰሉ ዮዲት ማለት ኩሉ ነገር ጌርካ ክትሓስባ ይብልካን ተዓሚትካ እንተፍቂርካ ዋላ ቋሕ ኢልካ ክትረኣየካ ኣይኮነትን ዋላ ፍቅራ ንቁኑዕ ቁኑዕ ንጌጋ ጌጋ እዩ ዝብል ትብዓት ይሃለኻ ዮዲት ከም ሓጋዚትካ እምበር ከም ገዛኢትካ ክትቆፅራ እንተጀሚርካ ኣኺሉ ጠፊእካ ኢኻ ፍቕሪ ክቋፃፀረካ እንተገዲፍካ ካብኡ ዝሓስብ መግዛእቲ የለን ሓቂ ኸይኺ ዋላ እኳ ድኻመይ ክዕርዮ እንተዘይከኣልኩ እንታይ ምዃኑ ግና ተረዲእኒ ኣሎ ክሓባልኪ ይክእልኒ ንመጀመርያ እዋን እዩ ፍቕሪ ሒዙኒ ዘሎ ንፈለማ እዋን ምስ ጓል ይዕልል ኣለኹ ንፈለማ እዋን ጓል ትግደሰለይ ምዃና ኣፈልጥ ኣለኹ ኩሉ ንፈለማ እዋን እዩ ከምኡ ስለ ዝኾንኩ ዮዲት እንተተባኢሳትኒ ካልእ ጓል ዝረክብ ኮይኑ ይስማዓንን እዩ ፍቕሪ ሕማቕ ነገር ኣይኮነን ሕማቕ ክኸውን እንተኮይኑ እውን ካብ ኣተሓሕዛና እዩ ዮዲት ከም ባህሪ መላኺ ጠባይ ኣይፈልጠላኒ ንስኻ ምስ ኣፍቀርካያ ግና ዳርጋ ናብ ንቓስ ክትቕየር እሪኣ ኣለኹ እሞ ሓግዘኒ ካርመል ኣብ ልዕሊኻ ሓያል እምነት ኣለዋ ዝበልክያ ክትሰምዓክ ትኽእል እያ ናብ ስራሕ እንተመሊስክያ ድማ ብዙሕ ምኽሪ ክትህብያ ትኽእል ኢኺ እዚ እንተኮይኑ ፍቕርና ከም እንቕፅር ርግፀኛ እየ ከምኡ ትበል ሃይለ ተቃውሟ ገለጸት ፍቕሪ ነናይ ውልቅና ስምዒት ምዃኑ ኣይትዘንግዕ ከምኡ ብምዃኑ ድማ ኣብ ዋጋ ዕዳጋ ክንእትዎ ይግባአን ስራሕ ስለ ዝረኸብካላ ንተግባርካ ክትድብስ ክትብል ከም ተፍቅረካ ኮይና ክትቐርበካ ትፅበ እንተለኻ ኣዝዩ ዓብዪ ጌጋ እዩ ክትገብሮ ዝግባአካ ኣብ ልባ ኢኻ ቦታ ክትረክብ ዘለካ ንሱ ድማ ብሓቀኛ ስምዒት ጥራይ ዝመፅእ እዚ ጸጋዚ ብኣምላኽ ክመፀካ ጸልይ ምኽራ ለገሰትሎ ናይ ስራሕ ጉዳይ ግና ዝመፅእ ዘሎ ሰሙን ክትጅምር ትምፃኒ ይቐኒየለይ ካርመል ዕግበቱ ገለጸ ካርመል ሰዓት ናይ ምፍዳስ ኣኺሉ ንቤታ ክትብገስ ናብ መኪና ምስ ተሰቕለት ሞባይላ ድምፂ ክትገብር ሰምዓታ ሞተር መኪና ከየጥፈት ማዕጾ ከፊታ ብምውራድ ተቐበለታ ሄሎ ባባ ኣቦኣ ምዃኑ በቲ ኣብ ሞባይላ ዝረኣየቶ ቁፅሪ ኣረጋገጸት ካሪመ ጓለይ ከመይ ኣለኺ ሰላምታ ቅረበ ወላድያ ኣብ ዝተፈላለያ ናይ ኣፍሪቃ ሃገራት ናይ ንግድን ንጥፈታት ዘካይዳ ኣቦኣ ካብ ከተማ ናይሮቢ ዝድውለላ ነይሩ ባባ ከመይ ትኸውን ስራሕ ከመይ ኣሎ እንታይ ዳ ህልም ኢልካ ጠፊእካ ናፍቆታ እናገለጸት ሓተተቶ ካብ ስድርኡ ካብ ዝፍለጥ ልዕሊ 2 ዓመት ገይሩ ነበረ ክንድኡ ግዜ ስለ ዝገበረ ድማ ሓቲታቶ ኣብ ዝቐረባ እዋን ክመጽእ ስራሕ ጽቡቕ ጌርክ እንዳ ሒዝክና ኣለኽን ኣብ ዝድውለሉ እዋን ድሕሪ ጥዕና ስዒቡ ዝሓቶ ሕቶ ብዛዕባ ስራሕ እዩ ኣብ ስራሕን ንግድን ኣዝዩ ንጡፍ ኣቦ እዩ ካብ ንእስነቱ ኣትሒዙ ሓርኮትኮት ባህላይ ምዃኑ እዮም ፈለጥቱ ዝዛረብሉ ከምኡ ስለ ዝኾነ ኣብ ንግዲ ዳርጋ ተዓዊት እዩ ብዘይካ ኣብ ኤርትራ ኣብ ደቡብ ኣፍሪቃን ኬንያን ትካላት ኣለዎ ዳሃኒ ባባ በለት ካርመል እንታይ ዳ ኣለ ይሰምዕ ዘለኹ ብዛዕባ እንታይ ልባ ዘሙለቐ ስምባደ ተቋጻጺራ ደጊማ ሓተተቶ ናኦድ ዝበላ ዘኪራ እዚ ሓሳቡ እምበኣር ከም ፍቕርኡ ገይሩ ብምባል ብውሽጣ ሓንሓነት ሜራብ ስራሕ ከም ዝጀመረት ተዓሊላትኒ እተን ሰራሕተኛታት ኣይተሰማምዓ ክንዴን ዳሃኒ ባባ ሰራሕተኛታት ከዓ ይወፃን ይኣትዋን ስለ ዝኾና ሓንቲ ስለ ዝወፃትኒ ሜራብ ምሳይ ስራሕ ጀሚራ ነይራ ናይ ስራሕ ልምዲ ስለ ዘይብላ ግና ድሮ እኳ ካልእ ሰራሕተኛ ረኺበ ኣለኹ ንሳ ከም ትፈልጥያ ናይ ቤት ጽሕፈት ስራሕ እምበር ናይ ሸቐጥ ድሌት የብላን በለ ኣቦ ካርመል ዝኾነ ኮይኑ ንሳቲ ትፈትዎ ትግበር ንስኺ ድማ ከም ቀደምኪ ዝሰማማዕኺ ሰራሕተኛታት ዳ ግበሪ ኣብ እትፈትዎ ስራሕ ከም እተድምዕ ኣይዘንግዒ ሃራይ ባባ እቲ ጉዳይ ንሱ ክኾነላ እናተተስፈወት ቀልጢፋ መለሰት ግና ከም ትምኒታ ሳይኮነላን ኣቦኣ ጉዳይ ናኦድ ኣልዒሉ ክዛረብ ጀመረ እንታይ ዳኣሉ ምስ ናኦድ ኣራኺብኩም ካልእ እናሓሰብና እንታይ መኻልፍ ይበሃል ካርመል ኣብ ጽፍራ ክትኣቱ ክሳብ እትደሊ ተሸቑረረት ቀልጢፋ ክትምልስ ኣይከኣለትን ናይ ሓሶት ዛንታ ፈጢራ ንናኦድ ከተጸልም ቅንዕና ኮይኑ ተሰማዓን
ባህራውን ንኸምኡ ከምዘየፍቅደላ ትፈልጥ ነበረት እንታይ ኢሉካ ባባ ቅድሚ ምምላሳ ኣርጢባ ክትፈልጥ ሓተተት ከም ቀደምኩም ከምዘየለኹም ይሓቢሩኒ ኣነ ድማ ዋላ ከኣምነ እውን ኣይከኣልኩን ምኽንያቱ ባዕልኹም ተፋቲኹም ዝተዛመድኩም መንእሰያት ኢኹም ምፍልላይ ዘጋጥምን ግዝያውን እዩ ኣነን ኣደኽን ብሓደ ዶለና ኢና ዝኾነ ኮይኑ ፀገም እንተሎ ምንም ከይሓባክ ንገርኒ ገለ ዝሰማዕ ኩሉ ሕማቕ ነገራት ኣሎ ድዩ ባባ እቲ ጉዳይ ዓብዪ ነገር ኣይኮነን መፂን ከሎ ንኣሽቱ ናይ ሓሳባት ዘይምስምማዕ ኣጋጢሙና ነይሩ እዚ ግና ዓብን ናብ ስድራ ቤት ዘብፅሕ ኣይኮነን ልክዑ ኣነ መሪፀዮ ንሱ እውን መሪፅኒ እዩ ሓንሳብ ስለ ዝተመራርፅካ ግና ከምቲ ዝጀመርካዮ ትቕፅል ማለት ኣይኮነን ከምኡ ማለተይ ኣይኮንኩን ካርመል ጓለይ ክትፈላለ እንተኾንካ ምኽንያት ክህልወካ ኣለዉ ኩሉ ግዜ ብዛዕባ ናኡ ፅቡቕ ክትዛረበ ይሰማዓኪ ኣብ ቀረባ እዋን እንታይ ስለ ዝተረኽበ ይዝታት ዝመፅእ ዘሎ እንታይ ድልካ ባባ ዳርጋ ከም ዝተፈላለኹም ይሓቢሩኒ ዋ ኣነ ክሳብ ሕጂ ከምኡ ሓሳብ የብለይን ከምኡ ዝብል ቃልካ ኣይወፃንን ከምኡ ኢልካ እንተኮይኑ ንዓኻ ዘይኮነ ንዓይ ክብለኒ ኣለዎ ንዓኻ ዘዛርቡን ኣይነበሮን ተዛሪቡ ይተዛረበን ኣይኮነን ዝጉዳይ ካርመል ጓለይ ንሕና ክልቴኹም ኣብ ቁም ነገር በፂሕኩም ውላድኩም ክንርኢና ንደሊ ናወድ ብኩሉ ነገራቱ ዝወፀ ይብሉን ኣብዚ ሕጂ እዋን ንማሰርስ ይመሃር ከም ዘሎ ንፈልጥ ኢና ብቐፃሊ ዕድልኛ ምዃንክ ዝሕብረክኻ ምሁር ወዲ ብምምፃኪ እዩ ዋላ እኳ ናይ ጓል ዕድል 100 ካብ 100 ኣብ ትሕቲ ሰብኣይ ዝወድቕ እንተዘይኮነ ቅኑዕን ምሁርን በዓል ቤት ክህልወካ ግና ዓብ ፀጋ እዩ ሓቂ ከለኻ ባባ እዚ ትብሎ ዘለኻ ግና ናይ ክልቴኻ ድሌት ምስ ዝፅንበሮ እዩ ንሱ ብዛዕባ ምፍልላይ እናተዛረበ ኣነ ይፋልካን ኢለ ክልሙን ኣይክእልን እየ ምክንያቱ ኣነ እውን ከም ጓል ኣንስተይቲ መጠን ክብሪ ኣለኒ ክብረይ ብከምዝታት ኣብ ባይታ ከውድቆ ግቡእ ኣይኮነን ባባ ሕጂ እውን ከምኡ እንተኮይኑ ሓሳቡ እቲ ዝምእሞን የዋፃኒ እዩ ዝብሎን ይግበር ምስ ናወድ ግዜ ይራኺብና ግዜ ድማ ምስ ዝኾነኒ ቁኑዕ ከም ዘረኸበኒ ጥርጣረ የብለይን ስምዒት ሓዊሳ ተዛረበት ተግባር ናኦድ ካብ መጠን ላዕሊ ኣሕሪቕዋ ነበረ ኣብ መንጎ ክልቲኦም ተፈጢሩ ዝነበረ ፀገም ሳልሳይ ኣካል ከይፈለጠ ክፍታሕ እንተዘይኮይኑ ድማ ሰብ ሓዊሶም መዕለቢ ክገብርሉ ድሌት ነበራ ክትቑሪ የብልክን ካርመል ንሱ ዝመሰሎ ተዛሪቡሎ ካብ ልቢ ስለ ዝደልየኪ ኣሎ ዝብሎ ፀገም ሓቢርኒ ኣሎ ብቴሌፎን ክንራኸብ እንከለና ብቐፃልን ኩነታትኩም ኣመልኪታ ሓቶ እየ ስለዚ ኣብዚ ሕጂ እዋን ዘሎ ኩነታትኩም እንተሓብረኒ ጌጋ የብሉን ጌጋ ገይሩ ይበልኩም ባባ ማዕረባኻ ዘብፅሕ ከቢድ ጉዳይ ግና ይነበረናን ዝኾነ ኮይኑ ባዕለይ ደው ኢለ ከዘራርቦ እየ ንስኻ ቅሰን ብዛዕባ ጉዳይና ብዙሕ ኣብ ሓሳብ ኣይትእቶ ናወድ ዓርከይ ስለ ዝነበረ ካልእ ወዲ ኣይትረክብን እያ ዝብል ስክፍታ ክህልወካ የበሉን ኣነ ንነብሰይ ሓለይ ዝኸይድ ጓል እየ ኣሚነ ኢለ ነብሰይ ኣሕሊፈ ይሃብኩን ድሕሪ እጂ እውን ክህብ ኣይኮንኩን ከምቲ ኩሉ ግዜ ትብለና መቕሎና ዘብስሎ ቅጫ ከይሓርር ንጥንቀቐሉ ኢና ኣቶ ኣማኒኤል ናይ ካርመል ልቦና ዝፈልጥ እኳ እንተኾነ ሽዑ ግና ዝያዳ ኣረጋገፀ ንሱ ዝፈልጥ እየ ካርመል ጓለይ ጓል እንተተጠንቂቓ ሉል ትወላወል እንተኮይና ብሩር እንተስሒታ ግና እምኒ እያ ስለዚ ሉል ኮንክን ከም እትቕፅላ ስለ ዝፈልጥ ጥርጣረ የብለይን ተረዳዲእና ኣለና መስለኒ ካርመል ጓለይ ቅኒ ኢለ ክድውለልክ እየ ቻው ተፋነዋ ዛይድ ነሁን እስራኤልን ኣብ ዝተቋፀርዎ ካፈ ተራኺቦም ዝጀመርዎ ዕላል ምዛዘሙ ምስ እስራኤል ንብሕቶም ክዕልሉ ዝደለየት ዛይድ ንኖህ ከተፋኑ ብድድ በለት እሞ ኣነ ንኖህ ኣፋንየ ክምለሰካ እየ በለት ነቲ ኮፍ ኢሉ ዝነበረ እስራኤል ንቁልቁል እናጠመተት ግብረ መልሲ ከይተፀበየት ንሓዋ ምሪሓ ካብቲ ሻሂ ዝሰተይሉ ካፈ ወፁ እንዳ ትብልየ ስለ ዝደለኺ ብድሕሪ ትተርፊ ዘለኺ ኖህ ደስ ከም ዘይበሎ ብዝሕብር ቃና ሓተታ ክንረኽቦን ከለና እንታይ ዲና ተባሂልና ስለ ዘይተኣምነኒ ዲኻ ተሓትት ዘለኻ እንታይ ኢኻ ዝሓይሽ ክገብር ተበጊሰን ከለኹ ትጠራጠር እንታይ ዳ ኮንካ ሓሪቕኪ እንታይ ከዘይሕርቕ ኣለኒ እንታይ ዲኻ ትብል ዘለኻ ኣነ ከም ሓፍትኻ መጠን ክእመን እምበር ክጥርጠር ግቡእ ኣይኮነን ዋኒ ነይ ገዲፈ ብጉዳይካ ክዘራረብ ኮለ ልብል ከም ዘለኹ ክርዳእካ ክኽእል ኣለዎ ተዘራሪብና ኢና መስለኒ እቲ ክብሎ ዝደሊ ድማ ንዓኻ ኣሕሊፉ ዝህብ ኣይኮነን ከምኡ ስምዒት እንተለካ ሕጂ ንገረኒ ተፋንየዮ ክመፅእ ውሳኒኡ ከፍልጣ ሓተተቶ ኣንተ እንታይ ክሰብ ዘይሓስቡ ተሓስቢ
سبزي حاسبو يتبلني تحسبو خساب زي نجر كاني انتي كم تحسب كفلت أي كلني بدحريخا كرخبو دس زيبلك كان تخوينو نعنا حج جزانا نخيد زحسبتو قديفا نقدميا سقمت أنت تاخي ننقصنا برأسان بأجران كتحزيات تدلي سبز سموع أصل استزارب خم تقاومو غير كي تحسبيو لا تملس رقبيو زربا يما ساميس كحساب كي تقوارصي يقني اللي زايد توساخي قالات كي وسخت ناب اسرائيل قلبت بلات يغريتا دونجيدو بلد زايد نحوا فانيا دحر مملاس اب قرم اسرائيل ان تقمطت انتي دازني لكا حتتو اسرائيل زن مبالو ان سكفا اسرائيل اب لعلنو زفصمو تغبار دق اسكليو بمنبارو بقصالي زن يبل نبره زني لدي አይበልኩን كخحد وسنه زايد سمعيتو زفلطتو مسيلو اب سكفتا اتوه نوح قدم مفناو زايد زلعلتو رستنيروا ناب نوح زتلاك دبدابه كارمل دو صحيفاتو تخون كال زبل اسرائيل رؤسو زحممه حتيو نحو تكبار زن انتبلنا استحزلنا يكونن سكفتو كشفن تسمع انتي موخن قبرينا لو مسنا بحق سقات كوع حديرولنا تريول لخانتاي مسلالو ازاز تقبلا دبدابه ابلعلتي زنبورو موسختا يا خويناتو زلا كارمل كبا زين صبيو يا غيرا سبب 20 تراي كوينو زبلو تحسو صحيفه مرسي باتو كابل بيزبلك اسرائيل حوي اذا دبدابيا مسراخو كارمل تازفلطا ديا كال بمبال نفسي حاتيتي كمزا عينت سب زوارد دبدابه خصحفن كلا مسل بادوني راتخون زبل حتو دما حديروني نمخانو اما خرداخ كمزا عينت كبر سب بهابت زلكع صحف كتصحفن كلا ايفالكن يخفالكي وايبلو انديم مخان محزانق عسباريو نسات صحيفاتون تخوينا ناي بحقي ابل عليا زنبرن كبري مولو بمولو طفيولو انصر صروتا حويسا زمسلا تزعربت اسرائيل نزربا مستوشتو زنبره سمعيت صنبيرو كريو فتنا كارمل زيكونات نسيو زصرف نيرو شعود مايو ناي كارمل نقفيتا حق مخانو زراغاغصا انتي كوين صحفي سمعيت كم زفتر سي حسبكو نكارمل كي كسر كبل اب سمعيت اتي سلا صحف كودي حسب مسوشتو عجب زعبات دبدابه قديفنا نو زحجزلو منقدن تانا دناي حايش زايد ابطفو مزراب ترغم يبلون كساب معاسي بغمز قصل زبل حتو كل غزي يحسبني كقصل سلا زي كل دما قال خنقبر كنخل علنا كم فتح كارمل اب تركبلو كباب مقيار زحجز كوين سمعني مسبله زايد نزربو قصا بمصواغن رئسا بمنقناقن كم زي كون انا صرتلو سباي زبلو انتي دي زايد سمعيتام بيبو حتو حتتا انت اسرائيل نو تسايريو حجو خاريا خون طريف كيد زلو حدا نغرغنا اوشتاي كويني ربصنلو هز غداي تواسو خيكون طراطر اللخو كارمل كمزا عينت صحف تصحف كويني سمعني يلن من دا صحفو ناتطراطر حتتا نسو مسغزي زرايو كم قمتاي جنا انت دبدابه ناي حدا نفوع صحافي سراح كويني يسمعني سلاز فلطا دما يخوم زبل زلخو كندي اواريح قد يا زايد اسرائيل كي تردؤو اب سمعت اتوا كم زحبر كن انت هينو ابز قربا اواني ختلالي خيا مسلني بحبر شايس ستغنالو معلتون زفقداين نسات صحيفاتو دي خاتب زلخ اسرائيل عينتا تخلتلو كمي جركا خصحف تخليات بلن اللخا ازيا سلازيتو واحد اتليا بدحر انه تاريخ خنزرارب مريصه كملسو زصقمور السلعلا اواترطا كصحفو تغليا مالت ناي قدن صحيفاتو لا مالت ايكونن ظهر دما بزعبان فولطو نجر سلازيبلنا كنوسن اصقامي زايد حجت راي انتي كم نغبر نزرارب تطواويو كاب ترسي كهدم دلي ناي قدن دبدابيا زملس ملسي كصحف الله خل اللو قدم خومو موسانا غنا اتاب ايد نو زاتو دبداب بخمي منقد خمز بصحتو كنراغاغص علنا ازون كال راسو زخاله زطراطر نغريو زخونه خوينو از مسنو انت نزراربلو يحايش نكرمل غنا ترير غبر ملسن تزصحف الله دسم بلني
ብዛዕባ ምህላውን ዘይምህላውን ጠቂሳ ዝፀሓፈቶ ጽሑፍ ልቦና ከም ዘይብላ ዘረጋግጽ ምዃኑ ብተረርቲ ቃላት ክሕበራ ክኽእል ኣለዎ። ዛይድ ኣብ ስምዒት ኣተወት። እቲ ንሓዋ ዝተጻሕፈ ደብዳቤ እንተላይ ንስድራኣ ዘዋረደ ምዃኑ እያ ተኣምን። መበል 51 ክፋል ተኸታታሊት ልቢ ወለድ ዛንታ ገያሽት ልቢ በዚ ተዛዚማላ። መበል 52 ክፋል ኣብ ዝቕጽል ተኸታተሉ።